الشيخ قاری عیدی شعبان، الشيخ قاری عیدی شعبان، حضرت مولانا قاری خورشید صاحب، نعرہ تکبیر. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما
قاری المقری قاری ایدی شعبان جامعہ عبداللہ بن مسعود سالانہ اجتماع جامعہ عبداللہ بن مسعود نعرہ تکبیر لا إله إلا الله لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم الحمد لله